من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین وخاتم النبیین بالقاسم محمد وما ارسلناک الا رحمة للعالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اما بعد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ذکر اللہ عبادہ وذکر علی عبادہ وذکر الائمہ من ولدہ عبادہ نعرہ تکبیر نعرہ رسالت کل ایمان نعرہ حیدری حسینیت یزیدیت باوازی بلند صلوات اللہ البیت توان جو اچھان بانیان مجلس سید اسلم شاہ سائیں مرحوم جی اولاد انجے خاندان جو وچھائل تڈو ننگر نیاز پڑھن واروں جو پڑھن توان جو بدھن مون نوکر جی نوکری سٹے سیکیٹری جی ڈیوٹی اے نیاز ننگر وارا شمشاد بھائی اسد شاہ مووی جو پروگرام دنیا بدھے تھی مولا سبنی جی ڈیوٹی قبول فرمائے اللہ وانن جی رزق روزی عزت میں برکت عنایت کرے غریب دعا گوں تا مرحوم مغفور زوار حمزہ علی شاہ جا اللہ ننڈا وڈا گناہ معاف فرمائے بیمار بے اولاد تنگ رزق بے روزگار پریشان حال مقروض علم زار تنجا متمنی مسافر سفر میں جن ازادار جی جیڑی دعا ہے اللہ چوڑن جو صدقو قبول فرمائے منجا گوٹھائی سب دوئیں ببر لے جا سادات غیر سادات جنان نائچ ارشاد علی منٹھار لیا کونٹے ترا نائچ برادری جنان برادری سے ظفر شاہ گل شاہ پرے کھوں آئلن تنی عقل کھوں بھٹی برادران اساں جو امجد علی جتوئی جن جی جیڑی دعا ہے اتے کہیں آیا ہو سبنی مومنن حکبے جلا صلوات پڑھندو دعا قبول تھی دی دعاؤں جے قبولت لا بلند تر صلوات مجھے دل چاہے دیا نا ایک دفعہ بلند تر صلوات اللہم صلی اللہ علیہ لمبے پڑھنے جو گوٹھ میں آدھی کونیا کو پر بچار منٹ جے ٹائم ملیو آتا پڑھا 8-12 منٹ فضائل 12 منٹ مسائل ادھ کلاک دے اندر ایک جوشلو نارو بجائیو حیدری حدیث پڑھی تھم عام طرح پڑھی میں دیا ذکر علی عبادہ علی جو ذکر عبادت تھا ماں حدیث پڑھیا نبی فرمایا ذکر اللہ عبادہ و ذکر علی عبادہ و ذکر الائمہ من ولدہ عبادہ اللہ جو ذکر چھوٹ اساں شیعن کے الزام آہا شیعہ اللہ جو ذکر کندائی نہ ہے نبی دی تعریف کندائی نہ ہے پر دنیا نبی بدھوا ملے کھاؤں علی بدھو تھیں شیعن کھاؤں اتے اچھی بدھیت اساں نبی کے کیڑو بلند سمجھنا ذکر اللہ عبادہ و ذکر علی عبادہ و ذکر الائمہ من ولدہ عبادہ نبی جو اللہ جو ذکر عبادت علی جو ذکر عبادت
اولاد علی ماں جے کے آئمہ امام آہن انہن جو بھی ذکر عبادت سبحان اللہ نعرہ حیدری آئمہ من ولدہو جے کے علی جے اولاد ماں امام آہن انہن جو ذکر عبادت اللہ علی اے اولاد علی امامن جو ذکر عبادت یا رسول اللہ تمہاں جو ذکر عبادت نا نبی جو ہنن جو ذکر کیوں تا مجھو کہوا مجھو ذکر عبادت اسا شیعن رگو تعریف نہ کیا البتی آغا شہاب الدین مرشی نجفی مقلب جملو چو سام بیٹھان بٹی برادران تے ہویا مجلس میں تو جو یعنی گل پائے صاحب مجتہد وڈی حیثیت خمینی صاحب جو استاد گل پائے صاحب انہوں جو استاد شہاب الدین مرشی جن جی مزار بی بی معصومہ کم جے روزے میں اندر رہا ان 500 سنی کتابن جے حوالن سان لکھوا تا ہن کتابن میں علی جو ذکر کرن عبادت لکھیا لا میرل سائیں تاں بھی آیا ہو بیچان جے کہ اللہ تاں جو دعاں قبول کرے ہن جو ذکر ہنن لکھوا تا علی جو ذکر عبادت 500 سنی کتابن جا حوالہ ابن مغازلی ان جو لیکھکا ابن حسن ابن مغازلی ان کو کہیں پوچھو تا تمہاں علی جا فضائل چھو لکھیا چاہے مجبوری ہے چاہے کیڑی چاہے نبی جی حدیث پڑھی سی تو جے کو علی جے فضائل میں ایک حدیث ہے ایک جملو لکھے ان جا 70 سال جا گناہ ختم آنا سبحان اللہ نعرہ حیدری ان بندے جا 70 سال جا گناہ ختم بری مجھے مولا صادق فرمائیو جے کو اساں جے فضائل میں خوش تھی کھلے بڑی نہ ونے دل کھولے اساں جے فضائل تے دل ساں خوش تے ان جے فضائل بدھن جو ثواب خوش تھن جو ان جا بے 70 سال جا گناہ ختم آئینا گلہ بلائیو تو دل جائے تھی گئی ایک جوشو نعرہ بجائیو حیدری وری بھی نعرہ حیدری صلوات پر محمد والے محمد مولا علی علیہ السلام معاویہ سانج کا جنگ صفین لڑیوا وہ 120 ڈیاں 4 مہینہ ہلیا مسلسل حالانکہ انہاں ودیک تعداد ڈیاں مسلسل 120 ڈیاں 4 مہینہ 18 مہینہ جی جنگا مسلسل 120 ڈیاں آستے آستے تو پڑھا تاکہ سمجھو علی علیہ السلام قبضو چھڑیو نہر جو ماویو قبضے کہو تو انہاں فوج اگ میں آندی 1,20,25,30,000 حاکم شام جی فوج علی جا 50,000 جن ماں کچھ خارجی تھی نکری جا پانی انہیں بند کرے چھڑے فوج آئی علی علیہ السلام یا علی پانی کونے گھوڑا بھی پیاسا اساں بھی پیاسا مولا امیر سکیو مالک اشتر کے مالک اشتر جی مولا کہ مشک کھان پانی کھنیا حیدری اٹھائی سمجھی بدھندا تو وہ نہ پڑھی سکن دوس مشک ہکڑی ظفر شاہ سے فوج 50,000 گھوڑا الگ ہکڑی مشک جے ایک گھوڑے تے بمانوں بھی 25,000 گھوڑا مشک کھان پانی کھنیا این مالک اشتر چو تو مولا نہ فوج تھا جو نہ ہتھیار تھا جو دشمن جو قبضو سوال فوج بیٹھیا
ॿिया वरी जेके कमज़ोर ईमान बि हुया उहे हिक ॿिए ॾे पिया ॾिसनि मश्क बि हिकिड़ी वञे बि अकेलो 1.25 लख मां पहिरो लॻल आहे हुन जर्नेल 20,000 सां बीहारे छॾियो जे अगरि कोई अचई त बाक़ी फ़ौज मोकिलींदासीं अली जे लश्कर खे पाणी ॾियणो ई न आहे मालिक अस्तर न पुछो त मौला मां अकेलो वञा बिस्मिल्लाह करे घोड़े ते चढ़ी जागो त जुमिलो चवां जर्नेल हुन जे पुछो केर चई मालिक अस्तर अली जो ग़ुलाम छो आयो आहे चई पाणी भरण चई पाणीअ ते पाबंदी आहे उमरू आसो मावीअ जो वॾो सिपर सलाहकार हुयो अञा हिन चयो पाणी भरणो आहे हुन चयो पाणी ते बंदिश आहे त भरिसां उमरू आस बीठो हुन चयसि त मावीअ चयो थी त हिनखे पाणी ॾे हुन मश्क भरी पूरनि घोड़नि बि पीतो पूरी फ़ौज बि पीतो अली जी ॿिए ॾींहुं या अली पाणी हुन जर्नेल खे घुरायो मावीअ तोखे जो मां चयो त अली जे फ़ौज ॾे पाणी न वञे चए हे तो जो मोकिलियो हो चए थो मां न वयुसि चई 20,000 लश्कर वारा ॿुधाईंदा त हे आयो हुयो ॿिए ॾींहुं मौला चयसि मालिक जी मौला वञ पाणी खणी आ वरी ॿिए ॾींहुं जो पहुतो केरु चई मालिक अस्तर छो पाणी खणण आयो आहियां अली जे लश्कर जो पाणी बंदि आहे हिन बंदि चयो ॾिठई त यज़ीद बीठो आहे हे मां शिया किताब मां थो पढ़ां सुन्नी किताबनि में बि अथव बाबे चयो थी त हिनखे पाणी ॾे हुन पाणी भरियो पूरी फ़ौज पीतो जनरल खे घुराई तोखे जो चयुमि त केर बि अची त न ॾिजांसि चई केर खे त मोटायां हा तुंहिंजो पुट जो आयो जागो था था न तूं वहीं चए तो मां न वयुसि चए 20,000 था चवनि त तूं आयो मां टे ॾींहं पाणी मालिक अस्तर जी मौला वञ पाणी खणी आ मालिक अस्तर आयो चए केरु चए मालिक अस्तर अली जो ग़ुलाम छो चए पाणी खणण आयो आहियां चए पाणी जी बंदिश आहे केर बि ईंदो न ॾींदुसि अञा न ॾींदुसि जो लफ़्ज़ जेके बीठा हो या वेठा हो गदा संजा नंढो ज़ाकरा पर दुआ ॾिजो ॾिठई त ख़ुदि मावियो बीठो आहे चई हिनखे पाणी ॾे हुन पाणी ॾिनो घुराईंसि छो ॾिनई पाणी चई तूं जो आहीं चई कूड़ थो ॻाल्हाए पाण में विड़ी पिया 20,000 चयो त तोखे ॾिठोसीं तूं आहीं चौथे ॾींहुं अली चयो मालिक जी मौला चई हाणे मां बि अचां त न ॾिजां मालिक जी मौला वञ पाणी खणी आ मालिक आयो केर चई मालिक अस्तर अली जो ग़ुलाम छो आयो आहे चई पाणी चई पाणी जी बंदिश आहे हाकिम हुकुम कयो आहे अमीर हुकुम कयो आहे चई तुंहिंजे अमीर हुकुम कयो आहे त न ॾे मुंहिंजे अमीर चयो आहे त खणी आ ॻाल्हायो चवंदा पिया हैदरी चवण चयो आहे चाहे मां अचां त न ॾे अञा मां अचां त न ॾे ख़तम थी वई ख़ुदि वरी मां वियो चई ॾे चई तूं जो मनो कई चई निशानी थो ॾियां हीअ मुंडी थी हिनखे पाणी ॾे पाणी मालिक भरियो घुराईंसि चई पाणी छो ॾिनई चई तो चयो चई मां जो मनो कई मां चई तो पंहिंजी मुंडी निशानी ॾिनी हाणे जे हौसलो हिते अथव त गदा संजा खे दुआ ॾिजो चई न मां आयो आहियां न मां मुंडी ॾिनी आहे मुंडी मूं वटि आहे हीअं जो मां वियो हथ लाए त हथ में मुंडी कान्हे इनखे अली चइबो आहे जागो था हलाए हैदरी सलवात पर मोहम्मद वाले मोहम्मद अञा बि बुलंदतर सलवात बस मुंहिंजो फज़ाइल ख़त्म थी वियो इन अली जो इन जी औलाद जो ज़िक्र करण आइन इबादत आहे फज़ाइल त मुंहिंजे मौला जा वॾा वॾा बेकिनारा समुंड अली कायनात में 2 मज़लूम अहिड़ा आहिनि जिन जूं कुसण खां पोइ अखियूं बंदि न थियूं कुसण खां पोइ बंदे जूं मरण खां पोइ शहीद जी कुसण खां पोइ
اکھیوں بند تھی ویندیوں من شہیدن جو کسن کھاپو اکھیوں بند نہ تھیوں ایک جناب امیر مسلم دربار کوفہ تے مسلم جو سر لٹک اللہ اکھیوں کھلے لائن بیو کیر جنیوں اکھیوں بند نہ تھیوں بیو کربلا جو غریب حسین مرحبا اللہ کو کہاں قبول کرے گا قرآن جو قسم میرے حسین جو اکھیوں بند نہ تھیوں شامی لکھن تھا کربلا کھا شام تائیں حسین جا بکم آ کھلیل اکھن ساں اکبر کے دسے منقد بن مراج جے ہتھ میں حسین جی سانگ ہوندی کڈے کھولی منقد بن مرا کے وری علی اکبر جو صرف ڈیندا وارے وارے ساں منقد بن مرا چے تو اکبر ساں ایڈو کو شبیر جو پیار ڈسندے ڈسندے محبت میں ایڈو بھرجی ویندو جو حسین اکبر دے جھکندو مکھے بھجنو پوندو لب لبن تے رکھی چندو اکبر مرن تا مونجے جی موسم ہوئی مرحبا اللہ کو کہاں قبول کرے مولا بے غمی نہ رو آرے اکبر مونجے مرن جی موسم ہوئی شبیر جو اکھیوں کھلل زبان موسا قرآن پہ پڑھے ہائے ان مظلومن جو اکھیوں کھلل ہوئیوں بٹائی میں بند تھیوں جناب مسلم جو مجھا گوٹھائی آڑے پاڑے کو جترا آیا ہو ان وقت اکھیوں بند تھیوں جڑے دربار جے دروازے تے زینب ہی ڈٹھائیں یا زہرا اکھیوں مسلم جو بند تھی ہوئیوں اسی نہ سگیو ایکڑو سلام کے ارشاد شہیدن جے سرن کے ڈسی چے مجھو سبنی سرن تے سلام سوائے عباس دے مرحبا او مرحبا کو کہاں کرے رہنا والا مجھو سبنی سرن تے سلام سوائے عباس دے غازی جے سر چکر کاٹیو مسلم جگہ وچی جدو مسلم بھا متے ناراضاں جو سلام نہ کئی چے ناراض نایا دکھ وچوں کہو تھا چے کیڑو چے چھا کربلا میں سیدن جو نسل ختم تھی ہو جو زینب رسیوں پائے آیا عباس تو تمام ملتوں پکھی لنگا ڈڑی دو ہیں مرحبا حضرت عباس جے سر چکر کاٹے سینڈ جگہ وچے اکھیوں بند کرے عباس روئی روئی چے دمانے بھا کے پان جواب دے نوکر جو تو قصور ہی نہ ہوئے اترے میں پویوں معامل مو آواز ہے سجاد اساں کے بابا جی خشبو تھی اچھے اساں کیڑو بچن وارو آج کو نتھو روئے رون وارو ہاں تاں جے بابا جو سامو سر بدھندو جملو جنجی ننڈی اولادا دھیون پیریوں جملو یو پچھو بابا تجھے کسن جو ارمان آئے حسین تاؤں سو مسلم صدقے رگو ایو بدائے جوڑی جو آندھی آئی بھائر کا دیویا سانجا مرحبا مرحبا مولا حسین جو اکھیوں کربلا کھا شام تائیں کھل لوں ان ویلے بند تھیوں ان قرآن پڑھن بھی شبیر بند کیوں اکھیوں بھی شبیر جو بند تھیوں سیدہ مارو کو چوان تو وہ ڈھکے لفظ پڑھا روز بدندو اکھیوں بند تنے تھے سے جنہیں زینب وی ہلن شروع کیا بہن چیستی ہانے مجھو کسن دس اکھیوں بند نہ کر ایک دفعہ دس ماں تو کے 70 قدم تے کسندو ڈٹوا حسین بھائی جاڑا مرو مکے کہیں بدایا سے ذاکر جملو پڑیوا تو سائن چست ہانے بھین جو کسن دس علی جی دیئے جو بازار میں کسن دس جن پہ مانی پیو کہا حسین بھائی جاڑا
میرے تفسیر نمونہ بھی لکھے اللہ اصحاب الیمین مقتل جو وڈو کتاب لکھے اللہ ان دور جو وڈو محقق مفسر ان دور جو ان کو وڈا گزریا جی مانی پیو کھائے جی پگل آئے ہیٹ چھلے شاگرد کے چی مانی کھنی بن ان ذاکر گھٹ پڑے ہوا علی جی دیا ان وقت کسی وئی جڑے شمر چادر اللہ تازہ مرحبا اللہ کو کہاں قبول کرے لمبو پڑھو نہ ہے مولا جو اکھیوں بنتیوں بھیڑ جس اکھیوں کھول رستما کیئں تھی شام فتح قیام ہائے ہائے قیدی سب زخمیاں قیدی سب زخمیاں مجھے غور سا لفظ کو دو پر بک قیدن بیبیوں ودیک زخمی ہوں بیبیوں ودیک زخمی ہوں ایک ننڑی سکینہ جو تو نسیم آباز جو جملو پڑھنا تا کربلا کا شام آتے ہیں رگو شمرنا جن جی دل چوے پئی وہ چماٹ پہ وڑے ہے کرے چھجران نہ چاہیے وہ کمینوں مجھے نڑی بطول کے مارے پیو مراؤں نسیم آباز پڑھے ہو انہ کرے ایک اوہ زخمی بھی سید انجی پانی جناب فضا جو تو بیبن جی زفر سے کونچن وانگو خطاوا اگیا وگیوں جناب فضا بھی تھی انہ جے کنڈ تے علی جے دیا جو سر جے کو بسان زینب کے پتھر پہ آنے انہ فضا مو متھے پہ کرے موکے آنو یہ علی جی دیا مرحبا اللہ کو کہاں قبول کرے ختم دی وئی تمہید باقی اڈائی جملہ ایک ہزار رقاصہ نچڑ واری برائی وائیوں جے ایک لباس میں علی جے دھیے جے گیوں ناچ کیوں خدا گواہ تے بی بی زینب صابرہ ماں جی صابرہ دیا صابر پی جی صابرہ دیا صابر بھا جی صابرہ بھین یکو صبر کندی آئی لفظ بدھندی آئی جرے رکا سا آگے نچی گانا چون لگیوں نا تو سان زینب جو سجاد حلیا چھو امان چی ماں دعا گران تو آمین چاہو تو شام برباد ہے سجاد بابا جی سر دل ٹھو شبیر چکر کاٹا ہو رہا لبن مو آواز ہے وکھیوں بسن توں زینب چپ کرے عبور کر مانو کر سائی دوار مانو کر جرے بھا کے روئیں تو لٹھائی نا تے مولا حسین سائیں زوار سینچے ہو تو زینب چپ کرے گزار کہتی ہے تو ایک بازار آ تجھے لائے نہ ہو جانے الہی رناو مجھے توقع خواہدی کا کمینے رکاسا گھرائیوں تو نبی گائن حرام کہو نچن حرام کہو شراب حرام کہو بیو شیوں جیک نتو بیان کرے سکاں لیکن انہیں چیو تو ماں انہیں جی اولاد جے گیوں نچرائیاں بھی گارائیاں بھی شراب بھی پیا تمہاں کے اساں گھٹ بدھائی نہ ہوں تمہاں علماء کھاں پچھو اتے مولا جے سروارو تھال رکھو جاتے ان بے غیرت جا پیر ہویا کوڑنا تم کے خدا نہ بخشی جے کو شراب بچے پیو گلاس میں نا ان اساں حرکت پیو کرے ماں ڈھکے تو پڑا پیو تا سید بھی آئیو نرم دل ازادار بھی آئیو اے زعفران جی چھڑیس مولا جا چپ بند ہویا ان کے زوری چھڑیس کھولے ڈنڈن تے ہڑے پہو جناب فضا چاہتے او کمینی ماں جا پٹر اتو چھڑی ہٹائے ماں نبی کے چمندے ڈٹھو یا زہرا بس کوئی عزیت جنی نہ ہے بجملہ باقی ناصر نالے عیسائی گوئیوں گھرائیں عیسائیں تو بطول ہے جو قدر کہو نا بزرگ کے پڑھنا آیا آنی مسائب جو جملوں
گھرائی گوئیو ہوئیو ان کے چودھاری ساتھی بیٹھے ان کے جنجنے قیدی مستورات اندر اچھن وہ سامو قطار میں بھی آریا ماں ڈران تو پڑھا کیا جی انہوں نے اشارو کرے تم کلام چاہو انہوں نے نانے کلام کے حرام کہو بائن کے ناصر تے تو ماں بیٹھو انتظار میں مکے خبر نہیں تکا یہ زہرہ جی اولاد آیا آئے کہ تو پیرو سر آیا علی اکبر جو سر تھی کہ تو سبحان اللہ قاسم جو سر تھی کہ تو ماشاءاللہ عباس جو سر تھی کہ تو حسبی اللہ اونو محمد تھی کہ تو واہ واہ سبحان اللہ کیڑا سونا جنہیں سیدہ و غیر سیدہ و علی اصغر جے سر ماں کھیر ڈٹھی پنجن کے چھے تو نگائے جو کہ نبی جو گھر رجڑو آ ننڈا وڈا جترا بیٹھا ہو جھلے تو پنجن کے نچے جو کلام چاہے قتل تھی ونو این وری قبلہ بی بین جی کنجن وانگر قطار آئی اگیو امام سن جو سر قرآن پہ پڑھندو اچھے پنجن کے چھے تو پک تھی وئی چین چھو چین پک کے معصوم جو گھر آ خبردار تا نچے جو این بی بین جی کنجن وانگر قطار آئی ان پانجو ناصر مو ہیٹ کرے ماں نڈسان اور تم آئیں بابا عیسیٰ جی منجن وارا ان دور میں لکھیا پڑھیا ہویا پنج انجیل کھاں عیسیٰ جی حکمن کو واقف آ زہرا جو قدر جو کہے ہوں تو سمجھ بھی پورو انہ منہ ہیٹ کہے منہ ہیٹ کہے انہیں چسگاہ انہیں 3 دفعہ انکار کہے وہ تلوار کھڑی پیٹے ساتھن چستگاہ ہائے مجبوراً کند ہیٹ تس مجھے پاسے ڈسو یہ ہتھ کھنی کلام کہیں انہیں جو ہتھ کھانو علی جی دی سر کھایو سے ظفر چاہ اکڑو ہی جملو چاہیں او ناصر شل ایو ہتھ نہ ہو جایا ایک سپاہی نے جھپٹے ہوا کہ تو قسم تھی اللہ جو بدھا یا پٹن واری بی بی کیرا چاہیں انہیں جو نالو زینبہ بدھا دے چاہیں بھی یقین جیا چاہیں علی جی چاہیں ماں جو نالو بدھا چین جی ماں جو نالو فاطمہ آئے ہائے ہائے چین تو اوہ فاطمہ جکا مبالے میں آئی چین ہاں اوہ فاطمہ موت ماتم کے باہر پٹین دو آئیو کاسائی کہتے ہیں مجھو ہتھ کلم کر روانوارا ہو چے تو مجھو ہتھ کلم کر کاسائی چے تو چھو کرائیں چے تو اے ہتھ غستاخا کیڑی گستاخی کئی تائیں چیں انہ دیکھ جو آجن جی جنما جو جنازو رات جو کھیوں یا فاطمہ جی دیا مرحبا مرحبا ہتھ وڈرائے اندر آئیو چے تو مولا چوپ پیئے تا بد دعا نہ کرے ماں وہ ہتھ وڈرائے آئیو مطا چوے مجھو نسل ختم تھی ونے یا حسین کرے چلے کریمہ ماں جی کریمہ دیا جو بدھوا جدی سجاد چھاتو چوے اما چاہتو تو مکے خبر نہیں تکا یہ زہرہ دی دیا سین جو آواز آئے جے غلطی میں کہو تھائیں چیز تا پانجو ہتھ لائے ہتھ ملائے تمہیں دعا گھرا مرحبا مرحبا انہت میں لائے والی جی دی پانچو واسطو نہ جنوا یا تکنی چے دیا اللہ تو کے واسطو عباس جے ہتھن جو او تو کے واسطو انہوں نے تنجو جنجے آسرے تے وطن چجو یا اللہ مجلس ادا قبول فرما بانی سین جرنیل سین اسلام جو ان بھائرن عزیزن جو وچھال تڈو ننگر نیاز قبول فرما یا اللہ ان جے رزق روزی میں برکت عنایت فرما مرحوم حمد علی شاہ جا ننڈا وڈا گناہ معاف فرما یا اللہ ان کے 5 14 جو سایو نصیب فرما